شر ہے مڑا۔ چو ایر بہ بی نا، تاکہ مغرب روچ برو جھلا۔ پدا اشی بکن اسپیڈ سرا اسپیشل روگن جھلا۔ اسپیکر سسٹم ہے۔ میں ہلکے چارج بھی پورا بلے نہ ہو۔ دگہ جاگہ داتے۔ چہ پسابندن کوہ ظاہر نہیں۔ بکن ودے انٹرویو بدے۔ اسپیکر نیارتگ انت۔ کہ حق دو تحریک کہ پورے ضلع یا پورے مکران کے آؤ ہر ہما بنیادی مسئلہ آئی یک جہدی آغاز کتا۔ وہ پدا استے مختلف شہرانی، مئے ضلع تہا یا ضلع چہ ڈن حق دو تحریک کے ہر جگہ لہتے ذمہ دار بھی مقرر کتا، یعنی انچو خودرو نہیں کہ وسر وت کے استے فابسکا یعنی آفیس جوڑ بیگے کہ مردمانی مہلوک ہر ایریا ہے، جیسے گوادر شہر تہا ہر وارڈ وائز استے آئیے ممبر ہما یونٹ سازی بیگے تاکہ ہرچ وڑے مردم علاقہ مہلوکانی مسئلہ باں کہ آیانا استیں تاکہ ہما ذمہ دار تک، انتظامیہ تک سر بہ۔ و ہمے سلسلہ ہے کہ استیں جیونی نشست کہ استیں ما بازار توکا یا چوک سرا چی بجایا ادے کنگے اصل مقصد ہمیشی کہ استیں ادے ماہیگیری چی وابستہ دریا نوجوان، کماش و بلوچستان وارثاں، السلام علیکم۔ حق دو تحریک بلوچستان اور مرچی حق دو تحریک قائد مولانا ہدایت الرحمان جو کہ مئے درمیان موجود ہیں۔ ما حق دو تحریک کسانے انٹروڈکشن کنا شمے دیما کہ حق دو تحریک بلوچستان ءَ پیسر جیونی ءِ زرا چہ گر تاکہ بلوچستان ءِ بازیں جاہاں، بلوچستان ءِ کوہاں، تلاراں، کوچگاں یک عجیب و غریب شورشی ءِ اور یک عجیب و غریب ہما وتی فطرت بیتا اور حق دو تحریک ءَ رند کہ استے اے فطرت چینج، ہما کہ نظام رائج بیتا مئے سرا، آ کجام بھی شکلا بیتا۔ مولانا ہدایت الرحمان صاحبہ ہما جبرے کہ نظام بیتہ، آ پشتا دور داتگ، آ پروشتگ۔ آئی مستریں ثبوت ایشے کہ منی وڑیں مردمی ءَ را حق دو تحریک ءَ زبان داتگ کہ ما پہ وتی گپاں گپ جت بکناں۔ اور ما ہرچ ہما طاقت ہستے، ہرچ ہما نظام، طاقتوریں نظام ہستے کہ ہستے آ ترا محکوم کنگ ءِ بھرپور کوشش کنگ ءَ بیتہ، آئی ءِ دیما ما بوشتاں۔ حق دو تحریک ءَ اے فطری چینج آڑتہ منی توکا۔ اے تیابانی سرا بلوچ چکا باز رندا کہ ہستے یونیفارمڈ مردمانی دے دستاں لٹ وارتگ، زاہ و بد وارتگ، سڑکانی سرا ادا چہ گر کراچی ءَ، کراچی ءَ چہ گر کوئٹہ ءَ، ہر جاگہ تو شتگ ترا دارگ بیتگ، تئی کہ ہستے نیپگ پٹگ بیتگ، تئی زالبولانی دیمیگ لیٹینگ بیتگاں، آہانی ہم کہ ہستے جامہ تلاشی بیتگ۔ تو حق دو تحریک ءَ اے فطری چینج آڑتگ مئے توکا کہ مرچی ما آہانی دیما بھی اوشتے وتی گپا جنے اور وتی تذلیلا کسی دستا برداشت کت نہ کنے۔ حق دو تحریک ءَ اے چینج آڑتگ۔ حق دو تحریک ءَ بازیں مافیانی دیما اوشتاتگ اور آیاں گوشتگ کہ ہستے من شمارا وتی سرزمین ءِ سرا، وتی سرزمین ءِ یک انچی ءِ سرا برداشت نہ کناں۔ آ مافیا کجام شکلا بباں، آ ٹرالر مافیا بباں یا پدا ہما یونیفارم مردم بباں کہ ہستے بارڈرانی سرا مسلط بباں۔ اے ٹرالرز کساس گورنمنٹ ریکارڈ ءِ توکا 2500 ٹرالر بیتگاں۔ اور اے 2500 ایک ٹرالرز اے ہمے قائد تحریک ءَ اور آئی تحریک ءَ حق دو تحریک بلوچستان ءَ کہ ہستے اے زرا چہ پشتا دور داتگ اور وتی زرا چہ کشتگ ءُ گلینتگ۔ ہستا مرچی، بلے آ ہزارانی تعداد ءَ نیاں۔ ہستا مرچی، بلے آیانی سرپرستی کنوکانی ہم پاد لرزگایاں۔ ہستا مرچی، بلے آ دگہ رنگیا ریاست پاکستان ءَ کہ ہستے، اے پرچا کہ ریاست وت مفلوج ریاست ءَ، آئی ءَ کہ ہستے بلیک میل کنا اور وڑے نہ وڑے کایاں کہ ہستے بلوچ زرا کہ ہستے تاراج کنگا، بلے آیانی دیما ہم مولانا ہدایت الرحمان گوں وتی تحریک ءَ، گوں وتی عوام ءَ کہ ہستے اوشتاتگ۔ جیونی ءَ منا یاد ہے، ما لہتے سال پیسر اتکگ اتاں، گڑا منا ایف سی ءَ کہ ہستے زیرو پوائنٹ ءَ داشتگ ءَ۔ منا کارڈ بھی گون ءَ، منی سنگتاں بھی کارڈ گون ءَ، ما پکنکی آئے گئے تھے، مارا داشتگ ءَ اور بلا جواز۔ بلے مرچی ہمے چیک پوسٹ ءَ اے منا سلام کنگ گوازینا۔ اے صرف اور صرف حق دو تحریک اور قائد تحریک مولانا ہدایت الرحمان ءِ بدولت۔ اور جیونی گوادر ءَ فرق نیست انچو، بلے اے فرق بھی کہ ہستے اشاں مئے توکا پیدا کتگ۔ اے تحریک ءَ، حق دو تحریک بلوچستان ءَ منا اے ہمت داتگ کہ ہستے آ مسئلہ جیونی ءِ بہ بی، آ مسئلہ گنز ءِ بہ بی، پیشکان ءِ بہ بی، گوادر ءِ بہ بی، بلوچستان ءِ کجام بھی کنڈے بہ بی، منا اے طاقت داتگ کہ ما آئی ءِ سرا بوشتاں، پہ وتی برات ءَ، پہ وتی سرزمین ءَ گپ بجناں۔ اے منا حق دو تحریک ءَ کہ ہستے ایمان داتگ، اے طاقت داتگ منا۔ مارا ہمیشہ، ما کسی ءِ نظریات ءَ ایر نہ جناں، بلے ایش ما شمارا گوشاں کہ ہستے بلوچستان انگریزاں چہ رند اگر کسی ءَ وتی مفادانی واسطہ آئی ءِ مہلوک ٹکر ٹکر ہو گروپانی توکا تقسیم کتگاں، تو آ ہمے نظریاتی مردماں کتگاں کہ ہستے کدی تئی نام ءِ سرا کہ ہستے بلائیں بلائیں گپ جناں ایوانانی کہ ہستے ڈناں۔ بلے حق دو تحریک ءَ گوشتہ، آئی ءِ یکے نعرہ ہے، اتحاد، اتحاد اور اتحاد۔ اور ہرچ ہما حقوق کے کہ ہستے تئی جائز حقوق ہے، آئی واسطہ اتحاد اور آئی واسطہ جنگ کنگ، آئی واسطہ جد و جہد کنگ۔ آ پلیٹ فارم کجام بھی آقا ءِ بہ بی اے ریاست ءِ تہا، کجام بھی آقا ءِ بہ بی اے صوبہ ءِ تہا، کجام بھی آقا ءِ بہ بی اے شہرانی تہا، آیانی دیما اوشتگ اور آیاں اے واضح کنگ کہ ہستے اے زمین، اے سرزمین ءِ وارث ہمے درتہ پچ ءِ بزگ ءَ کہ ہستے آئی ءِ حق ءَ، آئی ءِ رائٹ ءَ بدئے۔ اور آ ترا دئیگی۔ گوستگیں روچا کہ مئے کسانکیں دھرنا بیتگ ءَ ڈی سی آفس ءِ دیما۔ تو ادا کہ استے یک اسسٹنٹ کمشنرے، یک اسسٹنٹ کمشنرے کہ استے آ ہمے سمجھی، وہدے کہ آئی ٹرانسفر بی گوادرا کئے، آ ہمے سمجھی کہ استے اے مردم، اے ہشکے بتاں، ہشکے سرگا، ایشانی سرا ہرچی ظلم تئی دل گوشی ہما وڑ کت کنے۔ اور آ بھی کہ استے حق دو تحریکا اے سرپد کو کہ استے واجہ چوش نئے مرچاں، مرچاں حالت بدلے، مرچاں موسم دروشم رنگ بدلاں، مرچاں تو اے وڑ کت نہ کنے مردمانی سرا۔ ہمے رنگا اے تیابا کہ استے تئی بزنسز باں، تئی روزگار باں۔ گپا اگر ما گونڈ بداراں، ما اے گوشت کت کناں، اے سرزمین ہر سیاہ و اسپیت سرا تہنا تئی حقے، تئی حقے۔ آئی ءَ چہ رند کہ استے تئی سرزمین وارثانی ہر کجا بہ باں آیانی حقے۔ اور اے حقا ہچ وڑا کہ استے حق دو تحریک مولانا ہدایت الرحمان قائدہ کہ استے ہچ وڑے حقاں چہ دست بردار نبی، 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 تاکہ جاناں کہ استے سامان انت۔ اور اے واضح بکنا کہ استے مئے ہرچ علاقے یونٹس استا، حق دو تحریک گوادر مرکز آئیے۔ تاریخ ءِ توکا اے گپ مان بی۔ پیسرا ہم تحریکانی بنیاد ایر بیتگ مکران ءَ چہ، بلے اے رندا اے وڑے تحریک کہ استے بنگیج کہ بیتگ، آئی کہ استے بنپد گوادرا چہ کہ شروع بیتگ، اے تحریک کہ استے بولان ءِ برز کوہانی تہا کہ استے نام گرگ بی، مارگ بی، زانگ بی اور آئی تعریف کنگ بی۔ اے شمئے بدولتا، شمئے وجہ چہ بیت۔ تو مئے یونٹس کہ باں، آ یونٹ کیچ ءِ یونٹانی حسابا بہ باں، پنجگور ءِ یونٹانی حسابا بہ باں، یا دیما کہ استے شال ءِ وتی یونٹ باں، لسبیلہ ءِ یونٹ باں، تو ہمے وڑا ما کہ استے لوٹیں، ما یک اتحاد پیدا بکنیں تیوگے بلوچستان ءَ۔ اور ہمے یونٹانی حسابا ہرچ ہما مسائل تئی باں، ما اے مسوچاں کہ اے مسئلہ جیونی ئیگے، ما اے بسوچاں اے مسئلہ منی جند ئیگے، اے منی ذات ئیگے، ما اے واسطہ پاد بیایاں، آودا چہ دا وتا برسیناں جیونی اور ہما مسئلہ سرا بننداں اور مسئلہ حل کنگے واسطہ ہرچ ہما طاقت بی آئی دیما بوشتاں اور مسئلہ وتی بگیشیناں۔ اور ہمے وڑا اگہ اے مسئلہ گوادر ءَ بی تو جیونی والا اے مسمجھی گوادر والانی مسئلہ ہے، اے مسئلہ گوادر والانی نہ، اے مسئلہ بلوچستان والانی ہے، اے مسئلہ بلوچ ئیگے، اے مسئلہ بلوچستانی نہ، بلوچستانیانی ئیگے۔ تئی منی ذہن ہمے نظریاتی قوم پرستاں کہ ہستے یکے دومی ءَ چہ مختلف کتگاں۔ حق دو تحریک ءِ واسطہ کسی نظریات، کسی ءِ وڑے ذہن، کسی ءِ ٹولی، کسی ءِ گروپ معنی نہ داری۔ آئی ءِ واسطہ اے معنی داری کہ ہستے تو بلوچ ئے، اے بلوچ سرزمین ءِ وارث ئے۔ دو چیزاں بس۔ جب تک بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ مظلوم تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ ماہیگیر تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ آخری پارٹی دم برتا، آواز نہیں آئے گا۔ ما آخیرا اے بوشاں کہ استے مرچی جیونی ءَ بھی مئے آئیگ ءِ مقصد ہمے بیتگ کہ ما بیائیں شمارا چہ مشاورت بکنیں اور اے مشاورتی دیوان کہ استے اشتوکا شمارا چہ اے صلاح بزیریں، انچو کہ مئے 17 تاریخ ءِ پروگرام گوادر پورٹ ءَ بند کنگ ءِ واسطہ، تو شما وتی مشورہ بھی مارا دئے، تو آئینی توسط ءَ کہ استے ما وتی یک ذہن سازی کنیں اور ہما ذہن سازی ءِ حسابا کہ استے 17 تاریخ ءَ ما رہیں گوادر پورٹ ءَ بند کنیں۔ اے مئے اعلان ہے قائدے اور قائدہ اعلان داتگ، تو ایشی واسطہ مرچی مشاورت ءَ ما وتا کہ استے جیونی ءِ پڑا رسینتا اور شمئے مشاورتاں زیرا۔ تو منت وار شمئے۔ Thank you. بکنے والا مولانا، قائد ہمارا مولانا، رہبر ہمارا مولانا، لیڈر ہمارا مولانا، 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 مولانا ہدایت الرحمان۔ ڈاکٹر عبدالحفیظ کہ آ تفصیل ءِ سرا حق دو تحریک کہ بلوچ ءِ بنیاد ءَ، آ چاہے کجام پارٹی، کجام علاقہ، کجام مردم ءَ گوں تعلق بداری، مچی تاکہ اے مسئلہ کہ درائیں مئے پٹی ءِ مردم پریشان اَنت، ایشاں بزیراں برواں۔ و الحمدللہ کہ پورے مئے ضلع ءِ تہا، مئے ڈویژن ءِ تہا حق دو تحریک ءِ یک شریں کہ است نام ءِ، مردم آئی قیادت ءِ سرا، آئی ورکرانی سرا اعتماد کنگا اَنت۔ و ہمے وجہ ایں کہ استیں ما اگر شما بچاریں کہ استیں مئے حکومتی ذمہ دار باں یا بیوروکریٹ باں یا نمائندہ باں، آ حق دو تحریک ءِ پریشر ءَ کہ استیں آ مجبور کتگاں، آ گراؤنڈ ءَ اتکگاں، آ ہر 2 ماہ ءِ سرا کہ استیں ذمہ داران گوادر ءَ کایاں، دو سے ایشانی ہما محکمہ ہما کہ آ ذمہ داراں، ادارہ ادے مسائلانی آ گوادر ءَ شفٹ کنگ بیت۔ ظاہر 70، 80 سال ءِ مسئلہ آں، تو یہ حق دو تحریک آ اقتدار نے، وزارتی گون نے، روڈانی سرا، دھرنا ءِ سرا کہ استی آیانا یک پریشرے دئیگی کہ اے مسئلہ نا بہتر کنگ ءِ واسطہ، بلے کہ استی آئی ءِ ہمے دباؤ ءِ وجہ ءَ کہ استی من سوچگاں کہ آ ذمہ دار زندگی کجام بھی تعلق، شعبہ چہ تعلق داروکیں مردم، کجام بھی پارٹی چہ تعلق داروکیں مردم کہ استی آ حق دو تحریک اگر آ سمجھاں کہ واقعی کہ استی اے مئے ضرورت ہے، مجلس قیادت ہے، لیڈ کنگی، تو ضرورت ہمیش کہ آ ڈیوٹی کہ استی ہما دگہ علاقے ہما تو گپانی دیما برگ ءِ واسطہ چہ چہ رند ما پدا ہر کس ءَ اجازت بیت کہ استیں آ وتی گپا بیت بکن۔ مختصر گپانی واسطہ ما جیونی یک سیاسی سماجی سنگتے ہارون۔ بسم اللہ الرحمن الرحیم، نحمدہ و نصلی علی رسول الکریم۔ درستاں چہ ساری ما جیونی ءِ تمامیں مہلوک ءَ مختلف طبقہ ءِ سنگتاں کہ ادا اتکگاں، جم بیتگاں۔ اول سرا ما ہمشانی شکریہ ادا کناں کہ آیاں حق دو تحریک ءِ سنگت عزت داتاں و وتی آیانی کرا اتکاں نشتاں، کم سے کم گپ ءِ گوشدارگ ءِ واسطہ۔ ما وتی گپاں مختصر کناں کہ ٹائم بھی۔ و پدا بئے وتی ڈسٹرکٹ ءِ توکا ما کجام مشکلاتانی توکا ایں اور ڈسٹرکٹ ءِ توکا جیونی کجام مشکلاتانی توکا ایں، آ مشکلاتاں چہ در نیایگیں، آئی ءِ مین وجہ جو استیں ما آیاں مختصر کمو بیان کناں۔ سیاست یک انچیں عملے، سیاست ءِ توکا انسان ءَ اولی سرا وتی جند ءَ گوں مخلص بیگ لوٹی۔ جند مخلص مبی، آئی ہمراہداری ہم کس نہ کن۔ مرچی اگاں مولانا ءِ ہمراہداری مردم کنگایاں، آیاتاں کہ گتا پوریں زمستان ءَ گوست، مارا 40، 40 روچ لوکل ایشوانی سرا کمو گپ جناں کہ مسئلہ گیشتر سمجھا بے۔ پوریں زمستان ءَ گوست، مارا شمارا 40 روچ، 50 روچ سرا آپ رسیت، اشی مین وجہ چیا؟ یا مئے دگہ مسئلہ تاں انگا تک حل نہ بیگا، یعنی مین مسئلہ، مین وجہ چی ایں؟ کہ ادا یک انچیں سوچے ہستیں کہ آئی ءَ سیاست برتا یک کمرہ ءِ توکا بند کتا۔ سیاست کمرہ ءِ توکا بند بیگ ءِ نام نہیں۔ سیاست اوپن پلیس ءَ بی، سیاست مردم ءِ توکا بی، مردم ءِ توکا بیتیں، ڈنا بیتیں، اوپن بیتیں، ہر کسی کردار واضح بی۔ بلے چونکہ ادا حالات ہمے وڑا اے واسطہ جوڑ کتگ انت کہ منی نیما کس لنکک دراج مکن۔ اور مہلوک اور وتی مردم ہمے وڑا آیانی ذہن بنائینتگے کہ تو لنکک دراج مکن، صرف ہو ہو بکن۔ مرچی ہمے ہو ہو ءَ مارا شمارا تاکہ ایک حدا آورتا رسینتا۔ اور اگاں یہ معاملہ مئے شمئے ہمے رنگا بچلاں، مئے شمئے علاقہ گیشتر مسئلہ آنی آماچ بیتیں۔ انچو کہ سنگت مالا گپایا، ہر چیز پشتا یک جہدے بیتیں، ہما جہد، ہما کوشش ترا بارتیں یک منزلی رسینی۔ اور منی ذاتی پیغام سنگتاں گوں ہمشیں، غریبی بھی شر، امیری بھی شر، سیاہی بھی شر، اسپیتی بھی شر، آ وتی توکا سیاسی شعور پیداک بکاں۔ جب تک سیاسی شعور منی توکا مئے، جب تک سیاسی شعور منی تئی مہلوک کے توکا مئے، من تو وتی حق کے گرگا تک نزانی۔ اور مرچی من تو یہ نوبت کہ اتکا نا، اشی وجہ بھی ہمیشی کہ من تو وتی حق کے گرگا نزانگا ایں۔ ہما حقے کہ منا اے ریاست داتا، ہما ریاست چی حقا ما وتی گت کت نہ کنگا ایں۔ اور حق دو تحریک ءَ مرچی نام کہ کمائینتا، حق دو تحریک ءَ ما شما سوشل میڈیا ءِ دور ءَ سجیں چیزاں گندگا ایں۔ غریبی چکے غریب ءِ دردا گیشتر ماری، ماہیگیری چکے ماہیگیر ءِ دردا گیشتر ماری۔ ادا بنگلہ ءِ توک ءَ نندوکیں مردم، منی تئی جھونپڑی ءِ نندوکیں مردم ءِ درد ءَ نہ ماری۔ آئی ءَ آپ کٹی، آئی ءَ ٹینکر کئے آپ دنتیں، آئی ءَ لین نے بی، آئی لوگ ءَ جنریٹر چالو بی، آئی کرا روزگار ءِ او ضرورت نہیں کہ آ وت ساری چی آلریڈی ہستیں نا برابر ہیں۔ منی گوں سنگتاں گوں جیونی عواما گوں اے مشورہ ہیں کہ ما شما سیاسی شعور وت توکا پیداک بکنیں، لیڈر چناؤ بکنیں وتیگا۔ بدبختی و تو ہمشی کہ ما وتی لیڈر چناؤ کنگا دنگا تک استیں ناکام بیتگیں۔ ما ہر وقت سیاسی ایکٹیویٹیزاں گون بینگو عملاً گڑا مئے شمئے سمجھا کئیت ایں۔ ادا سیاسی پارٹی بہ باں یا حق دو تحریک بہ بی، آئی بھی بازیں چیزی، بازیں مقابلے ہستیں نا دیمپان ایں۔ انچو آسان نہیں۔ انچو کہ سنگت ء گپ جت، ما شما باید ایں اے کوشش بکنیں کہ ما شما وتی ہما کہ دیری مئے توکا دگراں پیدا کتا، آ دیری ء وتیگا نزدیکی بکنیں۔ نزدیکی ء گوں ما شما ہمے عمل ء گوں وتارا ہور بکنیں، انشاءاللہ تعالی ما شما یک کامیابی ء نیمگا رویں۔ شمئے منتوار۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ جیے، جیے، جیے بلوچ۔ جب تک یہ بلوچ تنگ رہے گا، جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک یہ گڑا آؤکاں من دوستاں وش اتک کناں، چک و براساں۔ مئے انی مولانا ء کہ اے ٹرالرانی مسئلہ شروع کتا، کمی اتکا بیتا، بلے انی سیاسی ہیں وتی جنڈی زرتا اوشتاتگاں کہ ٹرالراں ما لوٹائیں، یہ نہ کہ گلین نے لوٹائیں کہ ہر کسی ماہیگیر واسطہ جنڈی لکھاں، آ ماہیگیر حق ء گپاں نہ، وتی پارٹی گپیں۔ آ وتی سیاست گپ ایں، آ بالکل غلط ایں۔ و ہمیشاں شروع کتا ٹرالر مرچی میں میلہ اتکگاں۔ اگاں ایشاں آودی بچارتے کہ مولانا واقعی ہمیں ٹرالر گپ ایں، پرچا یہ ہمراہداری نہ کتے؟ بعد آئینی حقا ہمیں ہمداری کن، مئے پریات وت حقا ہمیشہ۔ و انی نا، انی مرچے تو مارا خبر دے گا، ما خبر دے گا نہیں۔ تو وتی جنڈی کشتا، تو نعرے جنگے، تو ٹرالر لوٹائینگے۔ او ما مرچی آن ٹرالر دعویٰ کتا، 30 سال ما 40 سال پیشری نہ گندے۔ شما ٹرالر دعویٰ کنگے ہفتگاں سیٹانی کشا نشتگے۔ ہاں؟ گڑا تیالا ما غلط ہیں یا آ غلط ہیں؟ آ کہ ٹرالر والا خلاف ہیں، پیشری بلکل شت کت بھی نہ کھاں، آئیا جننت بھی، آئیا گران بھی اگنا پجا بیارنتی۔ او ما کہ ہستیں، یہ دعویٰ کتا بیتا، ما اذا ٹرالر گلیں تا، ما شپا بلکہ وائل بیتے، ما جنگ بیتگیں۔ بلے ما پیشری مرچی 40 سال بھی ما پیشری نہیں تا۔ یہ واجہ گوشی ما ٹرالر گلینگا اتکاں، شما اتکگے سولرانی واسطہ، سولر و شمئیگا۔ سولر دگہ پارٹی ء، دگہ قوم ء نیا۔ او سرا حق نے، پشکانا حق نے، کسا حق نے۔ حق صرف ڈوریا ء گئے اور ڈوریا مردم یہ ٹرالرانی آتلا گپ کنگا نہ، ٹرالرانی لوٹائینگا گپ کنگا۔ اور یہ حق نہ، اگر تو زانے ما ماہیگیریاں، گڑا مولانا ٹرالر گپا کن، دبر ٹرالر گپ کن۔ سیاست دگرے۔ سیاست یہ نہ کہ ماہیگیر دعویٰ کنے، اسی جنڈی کشک آئے کہ ما تی پارٹی بنائنے واسطہ، پارٹی پیدار واسطہ یہ جنڈی لکن، تو جنڈی کے لکن ہے، تو وہ ٹرالر لوٹائنے وشن۔ ہستے شمارا گپا بھی فرمائی، وت بھی گپ جاں۔ مولانا ہدایت الرحمان صاحب۔ نہ کرنے والا، نہ بکنے والا، قائد ہمارا، لیڈر ہمارا، رہبر ہمارا، مولانا، مولانا، مولانا ہدایت الرحمان۔ على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی جیونی ءِ عزیزیں براتاں، کماشاں، نوجواناں، مرچی مئے آیگ ءِ مقصد و یکے ہمیش کہ مئے تحریک 19 اگست ءَ چہ مئے تحریک شروع ایں۔ وتی حقانی خاطرا، وتی عزت ءِ، غیرت ءِ، وتی مستقبل ءِ خاطرا مئے تحریک ءَ چلائینگ ءَ۔ و تقریر و یکش جیونی ءِ چوکانی سرا ہر وقت کنگا ایں۔ مرچی ما وتی یک گپے شمئے دیما، جیونی مردمان دیما جنگا ایں کہ ما شہر، دیہات، ہر جاگہ شتگاں وت۔ ہر جاگہ روگا ایں، کوچک، دیہاتاں، شہراں۔ اورماڑا الحمدللہ فعال ایں۔ آیاں یک فون ءَ کنیں بھی درکایاں، زیرو پوائنٹ ءَ بند کناں۔ او سجے روچا ننداں، ہزارانی تعداد ءَ گوار برات درکایاں۔ پسنی فعال ایں۔ اودا ما فون ءَ بکنیں، آ بھی درکایاں وتی حقانی واسطہ۔ رواں زیرو پوائنٹ ءَ ننداں۔ تاکہ نگوشی ءَ آ پاد نیایاں۔ سربندر و اے تحریک ءِ وت بانی ایں، اودے قوم، اودے ماہیگیر، اودے گوار، برات، الحمدللہ شروع ءَ چہ تیار آں۔ دھرنا، دو سئے دھرنا و سربندر ءِ مہلوکاں داتا۔ ہمے پیما سرے و شہیدانی ملکیں بھی، چونکہ جیونی شہیدانی ایں۔ اودا مئے وتی تریزات حاجی مولا بخش کہ ہمے دھرنا ءِ وجہ ءَ چہ شہید کنگ بی، گوادر ءَ جنگ بی۔ آ اے تحریک ءِ اے پورا چوشین ءِ بانی ایں۔ پیشوکان کمو کمزور ءَ، پیشوکان ءَ بھی ما دو سئے جلسہ کو۔ پیشوکان ءَ بھی فعال کنگ ءِ ما کوشش کو کہ پیشوکان ءَ بھی سئے سئے ماہ، چار چار ماہ اگاں لین مہ بی، کس در نیت، گواراں شو بند کو۔ ما اے حوالے جیونی کمزور ایں کہ جیونی آپ نہ بی، لین نہ بی، اسپتال ایں، دا منشیات اڈہ ایں، منشیات روز بہ روز بڑانا، منشیات اڈہ قائم بیانا، دا ماہیگیرانی مسئلہ ایں، دا آپ لین مسئلہ ایں۔ ما ادا جیونی ءِ مہلوک، جیونی ءِ فعال چیا نہ ایں؟ ادا ما متحرک چیا نہ ایں؟ ما یک جانداریں کردارے چیا ادا نہ کنیں؟ وتی حقانی واسطہ، وتی حقوقانی واسطہ ما چیا ادا نہ کنیں؟ ہر جاگہ مئے انتظامیہ ءِ بیوروکریسی سرا مئے یک پریشرے آ، پریشر دئیگ ءَ نہ، مئے کارکنان رواں مسلسل محنت ءَ گوادر ءَ۔ نی گوادر ءَ ہر روچ پہ پرم شہر، حالانکہ گوادر شہر ہما بیتا کہ ما وت زریں جماعتاں گوں تعلق دار، ہر سیاسی جماعت زان، گوادر شہر وتی مسئلہ نی واسطہ در نیتکا۔ کدی آپ ءِ مسئلہ ایں، 10 پارٹیاں جمع ایں، 16 پارٹیاں 10 مردم گون انت۔ 16 پارٹیاں 15 مردم گون انت۔ منی وتی پارٹی مو گون بیتگ، جماعت اسلامی آپ واسطہ احتجاج کتا 15 مردم۔ بی این پی ایشی 30,000 ووٹ عمل گتا، آپ مظاہرہ کا 15 مردم۔ ووٹ 30,000 گتا، بلے آپ واسطہ مظاہرہ کا مردم 15۔ نیشنل پارٹی ایشی ماشت برات، نوجوان، چوک کا درائے گا۔ زی بھی ما ڈوریا پروگرام کتا، بلائیں تعداد ہے۔ ڈوریا گوشتگے، ڈوریا چونکہ ناکوا گو نا، ڈوریا شو مئے گڑھ ہے۔ زی ڈوریا جلسہ بیتا، زی نے واب کپگا نہ کہ مردم گوشی، یکی گوشی لندن چے آرتگنتے، یکی گوشی امریکہ چے مردم آرتگن، آتی گوشی بری کجا چے، سرا چے آرتگن، ہمے مردم ہمودے بیتا، شکل ظاہر انگریز نہ، چینی نہ، ہمودے کہ ماہیگیر۔ حیران کہ ادا چیا کتگ کہ مئے جاگہ، اچی دیکھ کے تو کتونی کتا شما۔ اے ما بل درد کے مردم آئے گا۔ انشاءاللہ باندا ہمے جاگہ کہ آ سرمایہ دار شتگاں، باندا شہر توکا بلائیں استقبال پروگرام ہے، باندا اے بھی کننتے۔ شہر درائے گا، بل جیونی کمزور ہے۔ آیا جیونی آپ مسئلہ نہیں، گوشی بھائی حق دو تحریک ما کو سجے رستہ آپ مارا لینا، تعلیم آ، علاج آ، اے سجے مسئلہ پورا ہے نا، ہمارا حق دو ضرورت ہے نا، پارٹی دا سجے مسئلہ حل نا، سجے بنیادی حقوق است، ما ہچ مکنے۔ بولو ٹھیک ہے۔ اگر مسئلہ ہے نا، مسئلہ نہیں انبار ہیں۔ گرما انچوش کہ ہارون بھائی ءَ گو کہ زمستان ءَ کہ 40 روچ و 50 روچ سرا شمارا آپ رستری، گرما آئے گے گڑا چکا روچ سرا رسی۔ بجلی ہے انچو، منشیات انچو، نسل مئے تباہ ہیں، دریا مئے تباہ ہیں، ٹرالر مئے دریا تباہ کتا۔ انی اے وہ ناکو صحیح گو، انی ما چیزیں مدت ہے کہ مئے تحریک چلائینگے، منا معلوم ہے۔ ٹرالر وت آئے گا نیا، ٹرالر لوٹائینگ بئے گا۔ کئے لوٹائینگ انت؟ ما آئندہ انشاءاللہ نامہ گرنے، آئندہ نامہ گرنے۔ اے ما مطلب کہ صرف نامہ نہ گرن، یک واقعہ گوشاں۔ مئے گوادر یک نوجوان شتہ کراچی ءَ، ٹرالر والا نا ملتا ملاقات کتا۔ ٹرالر والا نا گوشتے کہ گوادر ءَ ضلع کئے کئے تئی کرا تو پیسہ دئیے، یہ نام گتگا، پلانی، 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 پلانی ءَ ما پیسہ دیا۔ گوشتے کہ شر ہے، پدا اتکا گوادر ءَ۔ اگہ شما اچھا ٹرالراں چہ پیسہ گرے، ما پریس کانفرنس کرے، خدا واسطہ وتا 2 لکھ روپی دیں۔ آؤ اچھا کنگلا بیتا 2 لکھ پگتے ہچ نہ وشتے۔ یہ شما تو ٹرالر چہ پیسہ گرے، آیا 2 لکھ روپی گرتا، آؤ دب بستا۔ یک کشا گے بلیک میل کن، گے پیسہ بلیک میل۔ اودا کراچی اچے گے، ایشیا اچے گے۔ نی مئے وتی مردم، انی 8 تاریخ ءَ، 4 روچ ساری 8 مارچ ءَ کہ جیونی ءَ، چرا، کلمت، ایشنا کلمت ءَ، ایشنا ابتلار ءَ اتکگاں ٹرالر۔ 8 تاریخ ءَ پیسہ گپتگ، ایشی 8 تاریخ ءَ 4، 5 روچ پیسر پیسہ گپتگ۔ ایشاں باقاعدہ و لوٹائینا کہ بیا۔ حیدریہ بیا، وت لوٹ و نہ، ایشاں اگہ معلوم بیتے کہ فشریز وغیرہ یہ سجین ادارہ، یہ میری سیکورٹی فورس چبلائیں دریا سنبھالیں، دریا سنبھالیں۔ یہ دگہ انچیں دو سے فورس دریا سنبھالوک مارا بیتیں، ملک شوق سک شر بیتگا۔ یہ ہمیں میری ٹائم ہے، کوسٹ گارڈ ہے، کوسٹ گارڈ ادا اوشتاتگ کلاشنکوپاں، انچو معلوم بھی ملک ہمیشہ انداز ہمیشہ صدی واسطہ نشتگا۔ وہ روگن جو ہے نا حفاظت کنگا۔ اینی ملک دا ہمیشہ نی وجہ چاہے ٹرالر، یہ دریا تباہ ہیں۔ بلے ما شمارا چک سوال ہے کہ شما پاد چیا نہ ہے؟ جہد چیا نہ کنے؟ متحرک چیا نہ؟ ما مرچی ما آئے تقریر نہ، مرچی ورنہ ارادہ ما چوک سر بکنے، وتی دل زنگاں بکشے۔ مرچی ما گو چلو سر جنا گوشگے، مرچی کم شمارا گپ کرے۔ مرچی نمائندہ ممائندہ کسا نہ گوشے۔ مرچی شمارا گوشیں کہ بھئی جیونی براتا نوجوانا، ما آئندہ ما ارادہ ہیں، شما مئے گوما اگر تعاون کنے، آئندہ مئے ارادہ ہمیشہ ما تحصیل جیونی وتی حق دو تحریک فعال نوجوانانی ما یک ٹیمے بنائیں۔